هڪ شينهن، بگهڙ ۽ لومڙي ٽئي ڄڻا گڏجي شڪار جي تلاش ۾ نڪتا. گهڻي ڊڪ ڊوڙ کان پوء هڪ هرڻ، هڪ روجهه ۽ هڪ سيهڙ هٿ لڳن. شينهن بگهڙ کي چيو ته هاڻي تون شڪار جي ورهاست ڪر. بگهڙ چيو ته هرڻ توهان جي حوالي آهي، روجهه مان ٿو جهليان ۽ سيهڙ لومڙي لاء ڪافي آهي. شينهن چيو ته تون وڏو ڪو بي حياء آهين، توکي ڪو به ادب ۽ سليقو نه آهي، تنهنجي سزا موت آهي. ائين چئي شينهن اٿيو ۽ ڪاوڙ مان چنبو هڻي بگهڙ جو ڪم لاٿائين. شينهن وري لومڙيء کي چيو ته هاڻي تنهنجو وارو آهي، ڏسان ته تنهنجو عقل ڇا ٿو چوي. لومڙي باادب ٿي سر جهڪائي عرض ڪيو ته حضور، هرڻ ته هن مهل ئي کائو، روجهه کي رات واسطي رکو، باقي سيهڙ سو صبح جو نيرن ڪجو. شينهن اها ڳالهه ٻڌي ڏاڍو خوش ٿيو ۽ چوڻ لڳو ته تو هي سليقو ڀلا ڪٿان سکيو؟ لومڙيء چيو ته بگهڙ واري واقعي مون کي سبق سيکاريو ته بادشاهن اڳيان خود غرضي نه هلائجي. ائين چئي باادب پٺتي هٽي. شينهن سندس ادب ۽ سليقو ڏسي نهايت خوش ٿيو ۽ ٽئي شڪار کيس ڏئي چيائين ته هي تنهنجي حوالي آهن، آئون ٻيا ماري کائيندس. لومڙي شينهن کان جدا ٿي شڪر ادا ڪيو. دل ۾ چيائين ته شڪار ته شڪار جي ماڳ الٽو سر ويو هو، وري به ادب ۽ سليقو ڪم آيو. سو دوستو با ادب با نصيب هوندو آهي، ان جي ڪري هميشه ادب سان رهڻ گهرجي. هن باري ۾ اوهان ڇا ٿا چئو ڪمينٽ سيڪشن ۾ ضرور ٻڌائجو.